مبادرة الأخوة عارس من الشمل وأنا سعيد جدا صراحة يعني باش شفت الأسرة الرياضية الججلية كلها مش بس الشبه الججل العرس الرياضي الكبير هذا اللي نظمناه للمرحوم قدام ادريس لاعب ومدرب السابق لشبيب جيجل ومربي لعده الاجيال. يعني احنا لجنة منظمه ديالنا وبادلنا لتنظيم هذا التظاهره، يعني الشكر الجزيل لكل من حضر من الفرق واللاعبين السابقين من اجل نجاح هذا العرس الكبير، وخاصه خلف الجماهير الرياضيه من كبيرهم الى صغيرهم. هذا الشيء يدل على ان ادريس قدام كان شخصيه رياضيه، كان مربي، كان لاعب، وكان مدرب في نفس الوقت في فريق شبيب جيجل. كممثل للعائله نشكر جميع الناس اللي جاوا، ونشكر الناس اللي قاموا بهذه المبادره الطيبه الحسنه، نترحموا عليه. L'organisation vraiment très très bien. Vous parlez de Idriss. Idriss, Allah yarhamou yusa alayh, ici d'une grande famille footballistique. Khoussou, Bou, Allah yarhamou, Abdel Karim. Idriss était un très bon joueur et je l'ai eu comme élève chez Jules Ferry, Frigia Slimane Drouak. C'est un moniteur sport. C'est là qu'il m'a démarré Idriss. C'était un gagneur, un très bon technicien et très honnête dans le jeu. Allah yarhamou yusa alayh, Inch'Allah.